بسم اللہ الرحمن الرحیم۔ شرف مند بنوکا ہروکاک، اسہ وار اس پین نمے السلام علیکم پانہ۔ اینو اسہ پین خلقیو پروگرام اس نما خذمت ٹی اڈ تسنن۔ دا نن کہ ارے مالو بھاز پروگرام کرینن، ننا پروگرام آتے مختلف جاگہ تیٹی ہراڑے کہ ارے ننا زبان نا ہیت کروک ارے، دا ہیت آک ہمیڑے سر مریرہ، دا شیک ہمیڑے سر مریرہ، گڑا اوفتا کنڈا ننے فیڈ بیک ملک کہ دا پروگرام آک نن نما ہرنہ اور نن پسند ہم کینہ تا۔ تو ہندا طریقہ اٹ مالو نن فنکار آتے پٹنہ، داسہ فنکار آک ننے پٹیرہ کہ ہراڑے کرے اور ننے پروگرام کرفبو۔ نن پانہ بھئی بالکل کہ ارے ننا خدمت آک نم کہ حاضر ءُ، ہراڑے اریر ببو، نن نمے دنیا نشان ایتنہ۔ ہندا طریقہ اٹ اسہ فنکار اس ننا پروگرام آتے حب کراچی ٹی لاڑکانہ ٹی ہرانے، اینو داڑے خضدار آ بسنے، ولدا ہندا پاریسس کہ اسہ پروگرام اس کنے ہم کرفبو۔ نن پانہ بھئی حاضر، نم ننا ٹیلنٹ آک ارے، نم ننا کہ ارے جواننگا شاعر آک ارے، فنکار آک ارے، ننا ذمہ داری دادے کہ نن نم نشان ایتن، و نما ذمہ داری دادے کہ نم ننکہ جوانو شعر و باگل پابو، ننا ثقافت ءِ تینا لوز آتیٹ زندہ کبو۔ تو اسہ وار اس پین ننا سازندہ غاک نن تو حاضر ءُ۔ تو ماما گل محمد تعارف نا محتاج افک، سرونز نواز اسہ بھاز بھلو او کہ ارے ہمے باوہ پیرہ غان سرونز خلسا بسنے، اور ہراڑے سرونز خلیک اوڑے جنی آتا جن آتے بش کیک۔ ماما انت حال ءِ، پین جوڑ اس؟ خیر ءِ خواجہ۔ ٹھیک ٹھاک اس، تکڑا اس؟ جوڑ اس۔ شکر ءِ۔ ہرا وخت آن سرونز خلسہ؟ جی، ہمے بچپن آ ننا کہ ارے ابا نا بھی ہندا ہنر اس، نن بھی ہندن۔ ہو۔ تینا ہندا والد صاحب نا رندا ہران کہ ابا نا کسب ہندادے، دادے نن بھی شروع کرینن۔ تو یعنی کہ نما والد صاحب نما کہ ارے استاد مسنے پین؟ جی ہو خواجہ۔ ٹھیک ہے، تو ہمے چنکی آن نم سروز خلیرے؟ جی ہاں، چنکی آ خلنگ ٹی۔ سروز آ علاوہ پین انت ساز خلنگ کیرے؟ صاحب پین سیتاری خلینہ۔ او سیتاری؟ او سیتاری خلینہ، سروز بھی ننا سکا۔ زبردست، دا ساز آتے ٹی بھاز جوانو اثر اس ارے۔ جی۔ او دا ساز آک کہ ارے اینو ننے آن ہننگ ٹی، لیکن نم زندہ تخانورے تا۔ بس صحیح۔ نما بھاز بھاز منت وار، اینو ہم جوانو ننے دھن اس بنفس، دا علم آک شعر خلور۔ جی۔ اور نا کہ ارے ہنینا توارے سروز آ بنسا کرون نن۔ جی، اوست۔ بھاز بھاز منت وارون کہ نن تو بسس، ساڑی مسس۔ ایلم نن پروگرام اینو نا وجہ غان داڑے اڈ تسنن، بنگن کہ نم بسنورے ہمیکہ لاڑکانہ ایلو حب ٹی ہم مریرے۔ جی۔ تو ننے بھاز خوشی مس ننا پروگرام ٹی ساڑی مسورے۔ پین انت حال ءِ، جوڑ ارے؟ اللہ نا احسان ءِ سر، پین خیر خوش اس، طبیعت صحیح ہے۔ نما پن دیر ءِ؟ عبدالکریم۔ عبدالکریم، ہرا وخت آن دا دمبورہ خلیسہ، شعر خلیسہ؟ سر، تقریباً ای تینا کماش تو اوار محفل کننگ ٹی it 7 سال نا عمر آن۔ کماش نے دیر اسک پن تا؟ استاد مہر۔ اللہ جنتی کے اودے استاد سیتاری مہر۔ ماسٹر اس اسکہ، اونا فرزند نن جی۔ محفل کننگ ٹی ان انشاءاللہ۔ یعنی چنکی آن او تو تد اسس جی ہو۔ اور اونا زیر نگرانی نی کہ ارے دا فن ءِ دوئی جی۔ کریس۔ ٹھیک ہے، داسہ نی دمبورہ ہم خلیسہ؟ جی ہو۔ اوکا سیتاری ہم خلیسہ؟ سیتاری بھی خلیوہ، شعر ہم پاسہ؟ شاعری کیوہ۔ واہ بھائی واہ واہ۔ انشاءاللہ۔ اینو گڑاس نن نا شعر بنون، ٹھیک ہے؟ اللہ خیر کے انشاءاللہ۔ جوانو ننے کوشش کیس شعر بنفس تاکہ ننا ہرا بنوکاکو، خاص کر ننا پیشن نا ملک آتیٹی ننا ہرا کہ زبان نا ملاس آکو، او نما شے تے بھاز شوق اٹ بنر، او فرمائش کیرہ کہ بھائی دہنو پروگرام اڈ ایتبو۔ انشاءاللہ نن گڑا ایڑے قطر ٹی، دبئی، سعودی، بحرین، یورپ ملک آتیٹی بھی ننا کہ ارے ہندا ہیت کروکا، ہندا ہی ساز آتے بنوکو بھاز ارے۔ انشاءاللہ سنگت آتے کل محفل ننا پسند تو اولیکو شعر نن نیا بنون، فی الحال بشیر احمد تو تعارف اس مرے۔ بشیر احمد، نی تعارف نا محتاج افس، نما کہ ارے مالو بھاز کہ ارے ساز اور بھاز شعر آک ہنانو، نمے ہراکا ہراکا کال بریک کہ نا شعر آتے ہُررے ایڑے؟ سائیں، دبئی آن بریک۔ ہو۔ سعودی آن ننا سنگت آکو، دوست آکو، جی ہو۔ ننے یاد کیرہ۔ ہو۔ و نن اوفتے کہ برینہ پروگرام کینہ۔ تو داسہ ای کوشش کیوہ کہ ہندنو پروگرام پیش مرے کہ نا شے تے نا توارے کہ ارے پیشن نا ننا براہوئی کہ بنر تا بلوچ آک۔ ہو سائیں، براہوئی شعر پانہ، سخاوتی و شاعر ان۔ ہو۔ نا آواز اسہ بھاز ماشاءاللہ جوانو نا ہنینو۔ کنے لگک نی بھاز ہُرے آن دا فن تو وابستہ اس۔ جی انشاءاللہ۔ 8 سال مریک نے؟ نن چنکی آ شعر پاننگ ٹی۔ ہو۔ استاد نے دے مسنے؟ جی۔ استاد نے دے مسنے دن نا نگران ٹی؟ استاد کنا محمد یعقوب ئسک۔ محمد یعقوب، ہاں؟ ہو۔ اچھا، نی شعر ہم پاسہ و دمبورہ ہم خلنگ کیسہ؟ ہاں، ای شعر پاوہ، دمبورہ بھی خلیوہ۔ سیتاری ہم خلیسہ؟ ہاں، سیتاری خلیوہ۔ دمبورہ، صحیح، صحیح، صحیح۔ اینو منہ شعر ننے جوانو بنفس، ہرا پوسکنو مریر۔ انشاءاللہ تعالی نمے محفل دوست برو۔ بھاز بھاز نا منت وار، بھاز۔ دا ظفر زیب کہ ارے مولہ نا بندغ اسے۔ ظفر زیب اینو جان جان بنو نی آن اگہ موقع اس ملا تو شعر ہم بنو نے، ٹھیک ہے؟ سر۔ ماشاءاللہ نی زبردست فن ٹی عبور تخسہ، خلقی شاعری دائے دنیا چاہک نے کہ ظفر زیب دیر اسے، ٹھیک ہے؟ جی ہو سر۔ عبدالنبی کہ ارے ننا بھاز جوانو ڈولک نواز اسے۔ عبدالنبی 8 سال آن ڈولک خلیسہ؟ سر، ای ہُرے آ خلیوہ۔ ہاں، استاد نے دے مسنے؟ استاد نے دے مسنے، استاد؟ استاد ننا حیات اسکہ۔ محمد حیات؟ محمد حیات۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اینو ساز تو ساز ملائفوس، امید ءِ کہ ننے دوست مرو، سنگت آتے بنوکا دوست مرو، ٹھیک ہے؟ بھاز بھاز منت وار، بھاز بھاز منت وار۔ اس شعر اس بنون، امید ہے کہ مزہ برو ننے، ٹھیک ہے؟ صحیح، منت۔ اللہ بادشاہ ءِ، مولا بادشاہ ءِ، تعریف ءِ کیوہ نا جوڑ ہر گڑا ءِ۔ اللہ بادشاہ ءِ، مولا بادشاہ ءِ، تعریف ءِ کیوہ نا جوڑ ہر گڑا ءِ۔ بندونی ارے اللہ نے کی انت خانے، اللہ نے کی جوڑ کرینے دا جہان۔ بندونی ارے اللہ نے کی انت خانے، اللہ نے کی جوڑ کرینے دا جہان۔ اللہ بادشاہ ءِ، مولا بادشاہ ءِ، تعریف ءِ کیوہ نا جوڑ ہر گڑا ءِ۔ اللہ بادشاہ، او مولا بادشاہ ءِ۔ زمین اور آسمان درمیان ءِ، بت جوڑ کرینے اللہ تو انسان ءِ۔ زمین اور آسمان درمیان ءِ، بت جوڑ کرینے اللہ تو انسان نا۔ اللہ بادشاہ ءِ، مولا بادشاہ ءِ، تعریف ءِ کیوہ نا جوڑ ہر گڑا ءِ۔ او اللہ بادشاہ، او مولا بادشاہ ءِ۔ ہرا کسر ٹی نار چار یار آتے، ہمو کسر بنے او سمارے۔ اللہ بادشاہ ءِ، مولا بادشاہ ءِ، تعریف ءِ کیوہ نا جوڑ ہر گڑا ءِ۔ او اللہ بادشاہ، او مولا بادشاہ۔